زاناں کہ تنگ انت زامران۔ یازدہمی بہر۔ نبشتہ کار اسلم تگرانی۔ ایر جہلگ ءِ آپشان پہ بلیدہ ءِ ہلک ءُ کوچگ، میتاپ ءُ ڈناں جہلاد اتنت۔ اے دیار بہشت ءِ ٹکرے ات۔ ایشی ءِ زید ءُ ڈن مزن ءُ شاہگان، تانسریں بلوچستان ءَ چشیں آپ نیست ات۔ بلیدہ مکران ءِ دل ءُ ساہ انت۔ اولی میتگ سوراپ ات۔ اولی لوگ حاجی بوہیر ءِ بوتگ۔ ڈاکٹر اختر بلیدئی ءِ کماش انت۔ بندات ءَ سلو ءَ، پدا اشاں چہ اودا لڈتگ، ہمے ڈن ءَ اتکگ انت۔ نوں اے سوراپ ءَ ہر دیم ءَ لوگ ءُ کرگین، پسیل، کمپان ءُ دو دپ ات۔ کساس سدے لوگ ءَ چہ برز اتنت، بلے لوگانی دپ ءِ مچ ءُ باگ انچک سبز ءُ شالم نہ اتنت۔ بگندے آپ ءِ سوری ءَ یا کمی ءَ۔ ڈن ءِ ایر کپ ءَ مہنازی کور ات۔ مزنیں آپے مان اتی۔ امید کہ آئی ءِ لوگ ہمدا ات، کشک ءُ راہ ءَ بلد ات، آپسرے داشت ءُ ما کور گوں دل ءِ میل ءَ چارت۔ دیر ات ما لوہڑیں ہار مٹیں آپ نہ دیستگ ات۔ لہتے زمباد آپ ءَ مین اتنت۔ نزیک ءَ ٹریکٹرے ءَ لہتے گاڑی ٹوچن کتگ ات۔ کور پراہ ات ءُ پیریں مچ زندگ اتنت۔ جلاوطن مئے گاڑی ءَ کور مٹات۔ کور ءَ یک کسکے دیم پہ سلو چہ بٹا روت ءُ یکے دیم پہ قبلہ، میناز، الندور، ناگ، زامران۔ ما قبلہ ءِ کشک گپت۔ ہمے دمگ ءَ پدا لہتے زمباد بینا کپتگ ات۔ گر ءُ گار ات۔ ساد بندوکائی ات۔ من چپی پلو ءَ ڈگاروانی تہا نوکیں کشکے ءَ در کپتیں۔ شیپ ءِ لمب ءَ 20 سال ءَ پیسر استاد نوربخش ءِ سروس ءُ پنچر ءِ دکانی ات ءُ ازگر نامیں بچکے ات ءُ سوریں 2000 ءَ گون اتی۔ باز براں کلگ ءَ منی مہمان بوتگ ات، بلے ہدا مرزی بوت۔ استاد ءِ پٹرول ءِ کوٹیانی گندگ ءَ من ءَ 20 سال پیسری گیراں مان رپت۔ پدا کاودا واج دات۔ برف ءِ فیکٹری ات۔ نزاناں اے وہد ءَ جاورے چون ات ءُ ہمے کور ءِ سرا فاروق جنگ بوتگ ات۔ آ زمانگ ءَ بلیدہ ءَ برات کشی ءِ جمبوریں آس روک ات۔ میناز ءِ بازار ات، ہما پیسری میتگ ات ءُ ہچ چیز مٹ نہ بوتگ ات۔ انگت ءَ لہتے کمپاناں روڈ تنگ کتگ ات۔ میتگ ءِ بازیں پسیلانی دیمشودانی آپ روڈ ءِ سرا یلہ اتنت۔ کپی چنڈی پکا ءِ چارکے پشت کپتگ ات۔ کنڈ ءُ کونڈ ات۔ میناز بلیدہ ءِ مستریں میتگ ات۔ بلیدہ سرجم ءَ 20 وارڈ ات کہ اشانی تہا 12 وارڈ ایوکا میناز ات۔ میناز شہید ایوب بلیدئی، ظہور بلیدئی، اسلم بلیدئی ءِ میتگ ات۔ ڈاکٹر اختر بلیدئی پولیو انچارج مکران میڈیکل کالج، وائس پرنسپل ڈاکٹر وحید ءُ ڈبلیو ایچ او مکران ءِ ڈاکٹر منظور ءِ شہر ءُ میتگ میناز ات۔ من کہ ہر وہدے میناز ءَ اتکگاں، منی بنجل حاجی برکت ءِ دکان ءُ بیٹک ات۔ 2002 ءَ بگر داں 2004 ءَ ما سیمسراں ڈیزل ءِ کار کت۔ وتی دکان ءِ پرچون ءِ سامانانی زیرگ ءَ برے سلو ءَ حاجی جہانگیر ءُ برے حاجی برکت ءِ دکان ءَ۔ ہردے کہ زور ءِ بانگ بوتگ ات ءُ حاجی کماش پیسر بوتگ، مجال نہ ات کہ لیاقت دکان ءَ گراکے ءَ چیزے بدنت۔ درستیں چک، گراک، مہمان سر ءُ رند بوتگ انت، دیم پہ مسیت۔ جامع مسیت ءِ پیش امام مولوی عبدالرحمن نامیں مردے ات۔ بندات ءَ خضداری مردمے ات۔ نماز ءَ پد بیٹک ءَ نان لگتگ ءُ حمال ءُ ٹرک ڈرائیور، ایرانی مہماناں درستاں ہور ءَ وارتگ ات۔ پدا دکان داں شپ ءَ پچ ات۔ ایرانی گاڑیاں کابلی، باکس، جوس ءُ برنج ات۔ چہ دیم ءَ مٹر، لوبیا، سرپ، تن، ماہیگ آرت آورت۔ بلیدہ ءِ تہا ہچ مٹ ءُ بدلی نہ اتکگ ات، ابید چہ پرائیویٹ اسکولاں کہ اشانی تہا عارف کلکشان ءُ سر ظہور ءِ رشد اسکول ءَ بازیں بدلی آورتگ ات۔ ءُ گوستگیں لہتے سال ءَ حاجی برکت صاحب ءَ پہ بلیدہ ءَ یک گامگیجے زرتگ ات، چکانی وانینگ ءُ نشہ آماچیں مردمانی دارو ءُ درمان، آہانی علاج کنگ۔ بازیں ورناہے دری اسکالرشپ داتگ ءُ ڈنا پہ وانگ ءَ دیم داتگ ات۔ داں نوانو ءَ ایشی ءِ اثر اتکگ اتنت۔ ابید چہ اے وانگجاہاں شہید ایوب بلیدئی کالج پہ نام است۔ انگت ءَ بازیں مردمے روزگار ہمے سیمسر ات۔ کہن ءُ کاریز ہم وتی حد ءَ باز مان بوتگ، بلے کہنانی وہد ءَ جتگ ات ءُ مچ گڑیل اتنت۔ پدا مردماں انجن جت، کلہ گیشتر کشت ءُ کشار کت، دان درشگی بازیں چکی است ات۔ 90 ءِ دہک ءَ آپ ءِ لیول سک برز ات ءُ مردماں 6 ءُ 7 پٹ ءَ چات جت۔ آپ ءَ کپتنت، بلے نوں آپ چہ بازیں بورانی جنگ ءَ جہل کپان ات۔ وش زیدیں دیارے۔ مد ءُ موسم چہ کیچ ءَ وشتر انت۔ ملک مردمی بلوچی انگت ءَ جاہے جاہے ترا گندگ ءَ کئیت۔ گیشتر مردم وتی مچ ءُ ڈگاراں دلگوش اتنت۔ برات کشی ءِ جمبور ءُ روکیں آس ءِ گیشتریں بہر ترستگ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔